بعد الخروج من قاعة الامتحان، عبر تلاميذ البكالوريا عن آرائهم حول مواضيع اليوم، حيث اعتبرها البعض في بعض المتناول، بينما رأى الآخرون أنها تحتاج إلى تركيز أكبر. سهل، اسهل من اللي توقعناه. توقعنا راح تجينا حاجة اصعب، يعني شو كاين حاجات فيهم صعوبه، بصح واحد اللي يفرح اهالينا. ماذا قال هذا المترشح؟ اليوم؟ والله bien، الحمد لله. جا هو مليح بصح طويل. الحمد لله خير. الاول لا، الحمد لله ما كان. بعد الامتحان، انظر ماذا قالت هذه المترشحة. موضوع الرياضيات جاني bien، ça va. مش قريت لقيت، يعني الموضوع الاول. رصيلي على هذا النحو. ça va، مش قريت لقيت مش bien، غير شوية متتاليات، شوية مجموعة، donc ما كنتش bien، ça va. بالتوفيق ان شاء الله، ربي ينجحك. لي bien كيف اخترت الموضوع الاول على الفود bien. انظر الى هذه المترشحة واش قالت. صباحية، عقبنا موضوع رياضيات، يعني كان مليح، ساهل، في متناول الجميع، حتى اللي ما خدمش يقدر يلحق للمعدل. انظر الى هذا المترشح ماذا يقول عندما خرج من قاعة الامتحان. صباح، والله ما جا صعيب صراحة. الوقت ما كفاناش، عندك الرسم البياني تاعك كنت غلط في النهاية.